13، سیکٹر سی، اتھا جنازہ گاہ بنایا، او وی ناظرین نکا جیا۔ چھت بائی اوڑیا لوہے نے اپر، کوئی اس کی فیسلٹی نہیں دتی۔ حالانکہ چاہیے نا اے سی ناظرین، چار سیکٹر، چوں سیکٹر نے قبرستان ہونا چاہیے نا، چوں سیکٹر نے جنازہ گاہ ہونا چاہیے نا۔ ہن ناظرین، جس طرح اے سیکٹر کی کوئی فوتگی ہوئی ہوئے، او سی سیکٹر کتنے دور جاسی؟ ظاہر ہے ناظرین، اس کی روزانہ اگر قبراں جانا پے، اتنا سفر کر کسے جاسی؟ کوئی بندے موٹر سائیکل چلائی سکنے، کوئی گڈی چلائی سکنے، کوئی نہیں چلائی سکنے، کسے خرچہ ہونا کی؟ میں اے وی گزارش کرنا منگلا ڈیم انتظامیہ کی، خدارا چار سیکٹر جیہڑے، انہیں چوں سیکٹراں کی قبرستان بناؤ سوہنا جیا، چوں سیکٹراں اندر جنازہ گاہ بناؤ، اتھا شجر کاری کرو، کیونکہ پتھریلی علاقہ، پتھر ہے زیادہ ہے، پھر گرمی ہونی زیادہ ہے، گرمی ہونی۔ اس تو علاوہ ناظرین، تساں نیو ٹاؤن چکسواری نا مین گیٹ وی تکیا ہوسی۔ پہلے وی صحیح بنتا سی، بعد وچ جیہڑا بنایا سی، او وی ناظرین 5 جولائی جیہڑی بارشاں شارشاں ہوئیاں، اسی وجہ تو کہ شیٹاں اڈری گئی سا، او وی میں اسی دسیاں سا۔ پھر دوبارہ سیٹ کیتیاں کچھ۔ اگے جیہڑے مین روڈ پر شجرکاری ہوئی سی، ثواب فاؤنڈیشن نی طرف۔ لوکاں کسے پیسے دتے، کوئی سپورٹ کیتی ہے۔ میں اتلے وی گل ایہہ بائی سی، تساں لوکل ایریے لائی اوڑو، پنیم لائی اوڑو، چکسواری لائی اوڑو، سڑکاں نال اگے پچھے جتھے مرضی لانے لائی اوڑو، فیض پور شریف، ڈانگری وغیرہ ادھر تساں لائی اوڑو سائیڈ نال۔ جیہڑا اک ادارہ خود ہے MDHA نا، بس سب عوام اتھا درخواست ہے کہ اتھا شجرکاری ہونی چاہیے، اساں سہولیات دتی جان۔ لیکن اجے کوئی نہیں، سب اچھی کے اتھے شجرکاری کرنے گئے، فوٹو چھکنے گئے اور فیس بک لانے رہے جی۔ ہن ثواب فاؤنڈیشن نی غلطی کوئی نہیں ناظرین، کیاں انہاں نے کم سے نال لوائی اوڑے آں۔ لیکن عوام وی سوچ ہونی چاہیے بھائی، MDH ادارہ اس کی چاہیے ہے کہ شجرکاری کری کے مکمل دینا، مکمل سہولت دینا۔ اتھے ناظرین نہ ہاسپٹل ہے اجے تک، نہ سکول ہے کوئی ناظرین، نہ کوئی کالج ہے ناظرین، نہ ہور کوئی فیسلٹی تے۔ حالانکہ ناظرین مین گیٹ اگے، نیو ٹاؤن چکسواری مین گیٹ اگے ہونا اے چاہیے نا، کیمرے لگنے چاہیے آں، سیکورٹی گارڈ بہنا چاہیے نا، کوئی اوپرا بندہ جانا اسی چیکنگ کرنی چاہیے۔ کس گھر جاسو، مثال ہے، او بندہ آخنا کہ صبر شیراز دے گھر جاساں جی، انہاں کول ہر بندے نا نمبر کول ہونا چاہیے نا، یا اگر نمبر نہیں ہونا جی، ہاں جی گل کرو جی۔ اگر پورا تصدیق دینے واقعی اے بندہ جائی رہیا، پھر نہیں جان دیا۔ انہاں شناختی کارڈ ضبط کری کنا، انہیں تلاشی کنا کہ واقعی جائی رہے، کدھر جائی رہے۔ کوئی فیسلٹی نہیں ناظرین۔ سمجھ اے لگنی ہے کہ اساں سابقہ جس ساڑی ڈھیری نام ہے، ڈھیری سلطان پور آخیا، یا پرانا گراں جس طرح ہونا، اس اتھے رہنے آں۔ اے صفائی ناظرین تھوڑی بہتری ہوئی ہے، میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم حسین پیال نی کاوش نال، تے میں انہاں نا شکر ادا کرنا۔ تے باقی ناظرین، وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم جی صاحب، میں انہیں گزارش کرنا، خدارا ذیلی کمے جات تے پلاٹاں نے بارے سوچو، پلس جیہڑے چار سیکٹر ساں، چوویں کی قبرستان دتا جائے، چوویں نے اندر جنازہ گاہ بنایا جائے۔ ایک ناظرین جگہ چاہے نیو ٹاؤن چکسواری اندر خریداں، چاہے کتھا وی سرکاری شملات یا خالصہ سرکاری خریدی کے ایک قبرستان بنانا چاہیے نا کرسچن۔ ظاہر ہے ناظرین، کرسچن وی ہونے آں، انہاں کی قبرستان علیحدہ دی اوڑاں، تاکہ ناظرین انہاں نی اگر کوئی فوتگی ہونی ہے، او واپس اپنے علاقے نہ کھڑا، اتھا دفنائی اوڑاں۔ ایک ہونا چاہیے قبرستان علیحدہ ہے ناظرین، جیہڑے ساڑے کاروباری بندے اچھنے آں، خاص طور پٹھان حضرات یا کوئی بندے کرائے پر رہنے تھے، انہاں منے ایک قبرستان علیحدہ ہونا چاہیے نا، اتھے فیسلٹی سیم دینی چاہیے ہے، تاکہ ناظرین او ڈیڈ باڈیاں اپنے پیچھے نہ کھڑا۔ کئی بندے مجبور ایسے ایسے تکے ناظرین جنہاں کرایہ وی نہیں ہونا ایمبولینس نا، او واپس کھڑنے ہیں۔ اگر ناظرین انہاں منے جگہ ایک مشترکہ دتی جائے، تے اتھے دفنائی اوڑاں، جنازہ پڑھن جا ہویا تے سارا سسٹم ہے، او صحیح ہے۔ باقی ناظرین، سوچ اے ماڑی ہے کہ جیہڑا بندہ سچ بولنا، سچ لکھنا، اس نے دشمن آلریڈی تے زیادہ ہونے آں تے مزید ہور بننے پے۔ چلو، کوئی نہیں گل۔ اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ تعالیٰ میکی حق سچ لکھنے نی بولنے نی توفیق عطا فرمائے۔ تے باقی اے ناظرین ساڑا ڈیم تکو۔